جل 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 سي اين جي پيل اٿئي ڇا؟ بيهه بيهه ڀيڻ. اهو حڪو ته ڏيس هيڏانهن پريان. پريان اهي وٺيس. مزو آيو؟ ايسڪيوز مي انهن مان به ناهي يار. ڀلا ڏسان متان پشتو وارن مان هوندي. دغه خير انهن مان به ناهي. اڄ هائي آر يو لاهوتي تيڏا پيو. السلام عليڪم. وعليڪم السلام. هل واه جو آواز ته نٽ بولٽ لوس ٿي ويا ٿي. محترمه تان ڀلا شادڙي بادڙي ڪئي آ يا ائين ئي وتين لوسي ٽڪران ماڻهو مري ٿي. پري ٿي منهنجو ارادو ئي ڪونهي ڪو شادي ڪرڻ جو. ڇو؟ منهنجي مرضي آ نه. تنهنجي مرضي آ؟ ها. اسان مرد ناهيون ڇا؟ نه نه. ڀئي؟ پري کان ته کدڙو ٿو لڳين. اهو لڳان ٿو پر سامان پورو آ. مون کي لڳي ئي نه ٿو. مان سهڻي جي تلاش ۾ نڪتي آهيان الائي ڪٿي ڪيتي ۾؟ سهڻو هڪڙو مون کي نظر آيو هتي محفل اهو ۾. اجي کان وڌيڪ ته هتي سولنگن ۾ ڪو به ڪارو ڪونهي ڪو. اهو اجي ئي ته اٿئي ڳاڙهي قميص سان جيڪو هيئن هيئن پيو ڪري. آهستي سامان نه ڪري پئي ڪنواري ڇوڪري. منهنجو آ ڪهڙو پڻهين جو آ. اهو ڀلا ڳالهه ٻڌ. ها. شادي ڪر وڏا فائدا اٿئي. ڪهڙا فائدا آهن شاديء ۾؟ اجي. هن کان ٿا پڇون گهوٽ شاديء ۾ فائدا آهن. ان کي ڇڏ اهو سڀاڻي رات پاڻ ئي ٽريڪٽر هلائيندو. اڇا. تون پنهنجي ڳالهه ڪر ته اسان ڪم کي. ٻڌاء ٻڌاء مون کي ٻڌ. اي شاديء ۾ فائدا اٿئي. ڪهڙا؟ مادو ٿڌو ٿيندي. ائي سچي. قسم آ. پوء؟ وات ۾ الٽي ڪانه ايندئي. ائي وڏو فائدو آ اهو ته. ۽ اکين کان اهڙو تيز ڏسندينء. ها. هتان کان وٺي ميرانپور تيز ڏسڻ ۾ ايندئي. پري ٿي. ڇو؟ ۽ مون ميرانپور هتان ڏسڻ ۾ ايندو. ها اکين جي روشني وڌندي آ نه ٻارهين کان پوء. پوء مان ڏسان ٿي اهو ڪيڏي هو جنهن جو نالو ڇا هو؟ اجي آ. اجي. ڇا تون ان جي ڪري نه آئين ڇا؟ ها مون کي ته لڳي ٿو مون کان اهو انڊيا کان ڇڄي ويو آ. چريو ڇو آهين ڇا؟ ٻوڏ ۾ لڙهي آيو آ ڇا هيڏي؟ ٽيون ڏينهن سيلون تي ڪنڊياري ۾ بغل لهرائين ان مان به مٽي نڪتي اٿس هيڏي. اوئي پوء مون آ گهر کڻي وڃي ها سيون ڪري کائو ها. اهو اجي آ. اچي هوندو آ سهڻو سيبتو يا هي ڪهڙي چور جو اٽو ٿو کائي ڪارو ٿي ويو. مون کي ته اميتاڀ بچن ٿو نظر اچي. اها ڳالهه ٻڌ ڇوڪري. ها. رهندي ڪٿي آهين؟ مان رهندي آهيان سيوهڻ شريف. نالو ڇا اٿئي؟ بابران شريف. اڇا ماڻهي جو نالو ڇا آهي؟ ايمڻا شريف. پوء پڪ پڻهين جو نالو عمر شريف هوندو. پوء ماڻهي جو نالو نديما شريف هوندو. نه جڏهن پاڙو ئي شريفن جو ته پوء ڪمينن ۾ ڇو آئي آهين؟ اسان جي مرضي آهي نه اسان ڪٿي به هجون. اهو شادي ڪر ائين نه ڪر. مون کي شادي ڪرڻي ئي ڪانهي ڪا اجي. ۽ شادي ڪر منهنجو نالو ٻڌو اٿئي. اجي سي ٿو وڃي. ڇڏ اجي جو اسڪرو پانو ئي سڙي ويو آ. اجي اجي لڳي پئي اٿئي ڪو سٺي جي طريقي تي چڙهه نه. منهنجو نالو اهو ڪونهي ڪو جيڪو تو پڇيو منهنجو ٻيو آ. ٻيو ڪهڙو؟ پڇ نه. نالو ڇا اٿئي؟ منهنجو نالو آ ستل. پوء منهنجو نالو آ اٿيل. اهو وري ڪهڙو نالو اٿئي چنبو رکائين ڇا؟ نه ڀلا تون ستل مان اٿيل نه. ۽ پوء هن جو اٿئي ٺڳيل. ڪنهن جو؟ ان جو؟ ها. ڇا ٽوڪرا کپائيندا هئو يا ان تي رکي؟ تاڙي وڄايو هو جيڪا. ها. هاڻي ڳالهه ٻڌ. ها. تون پنهنجو منهن شريف ڏيکار ڀلا. منهن شريف هڪڙي شرط تي ڏسينديمئين. ۽ شرط هوندي آ ڇا؟ منهنجو نالو اهو به ڪونهي ڪو. باقي؟ منهنجو نالو آ صبا. صبا؟ ها. تنهنجو ڇا آهي؟ منهنجو آ گبا. اهو ڪهڙو نالو آ؟ تون صبا مان گبا نه؟ اهو گبا وري نالو آ. ڀئي؟ مان توسان هڪڙي شرط تي شادي ڪندس. ۽ ڪهڙي شرط تي؟ پڻهين کي به گهراء 10 منٽ. ۽ بابي کي گهرايان؟ ها. او بابا! ڪا شل ارڙي نڪرئي پوئين پاسي رهجي وڃي ڇوڪري پاسائي نه. بابو اچي ٿو، تاڙي هڻو، تاڙي هڻو، بابو اچي ٿو. اڙي ڏسو ته سهي انڌو آ ڇا؟ يار 14 ظلم ٿي ويو، قهر ٿي ويو. مون کي شرم. قهر ٿي ويو 14. وري ڇا ٿيو بابا؟ توکي شين جي سڃاڻپ ڪانهي. ڇو ڀلا؟ ٻاهريان ڪيسنگ نوڪيا جي اندران سڄو چائنا جو مال آ. آهستي چئو مان زيرو ميٽر آ. ڳالهائي ته زيرو ميٽر ئي. ٺپا ڄڻ دٻا پيڪ آ. زيرو اٿس باقي ٺپو هڪ پنهنجو ٺوڪينداسين. ۽ ٿورو ۽ مون آهستي. ابا ڇوڪر ٿورو هلي ڏيکار ڀلا بابي کي. هلي ڏيکاريان ٿي پري ته ڪريس بغلن ۾ ڌپ اٿس. ۽ ويهجندو آ خدا جو قسم اٺين اٺين مون کي لڳي ئي ڪونه ٿو پري ته ٿي پويان پڇ تي چڙهي وئين. بابا ڪيئن ٿي لڳئي؟ پڇ جو شوقين ئي ڇا؟ بس جيستائين کنيو هلي. بابا ڪيئن ته نمبر پليٽ اٿس؟ نمبر پليٽ پنهنجي ٺوڪينداسينس نه. ها اها لا ٺوڪيو. 0.1 وچ تي 6. ها 6 ٿا هڻو. ٺيڪ آ. ها. ۽ اهو نياڻي. جي جي. اهو ڪيلو کائيندي آن؟ ڪهڙو اهو؟ ڏونگر سڄو وات ۾ نه وجهجان. نه نه مان ڪونه کائيندي آهيان، مون کي انهي سان عشق اٿئي ڳاڙهي وڳي واري سان. اچ ڀلا لاهينس. ڇا؟ ايو. بخار. بخار جي ڳالهه ڪر نه ماڻهو شرم نٿو اچيو. ڪنواري ڇوڪري سان اهڙيون ڳالهيون پيا ڪيو. سي وڃي ٿو. سي وڃي ٿو ته مان به جائين ڀلا. سي. نه منهنجي ڳالهه ته ٻڌ. سهڻو ڏاڍو ئي. هئي هئي. بس هتي ئي ڪم کي کڻان. بابو جنهن ڏينهن ڄائو نه ان ڏينهن ڇٺي جي رات وري دائي بيناري مري وئي ڄمڻ وقت. هي سهڻو آ. مان جنهن ڏينهن ڄائوس. ها. پوري ملڪ ۾ هڙتال ٿي مان آچر جي ڏينهن تي ڄائوس. موڪل هئي. مون کي اها ته ڳالهه ٻڌاء جنهن ڏينهن تون رات ڄائين هي گهر ڪونه هو ڇا پاڙي وارو هو ڇا؟ نه نه مان جڏهن مان گهر هوس. ها. اوڏي مهل مان به گهر هوس. ها. ماڻس به گهر هئي. ها. دائي به گهر هئي. ها. بس تون ڪونه هئين. مان کي تون ڇڏ ته سهي ٿورو ويجهو ڇو ٿو ٿين؟ ڇوڪري آ ٿورو پوئتي ٿي. ڇڏ ڇڏ جوس ٿو نڪري پياريانس. هري آ نو آ تنهنجي جوس پيئندي. ڇا جو نو آ بابا؟ هي پيء ٿئي ڇا لاسي گڏهه هئا. اصل ۾ بابا جوس جو شوقين آ. شرم ئي ڪونه ٿس ڪنواري زيرو. ڇا جو شرم 0 ميٽر ۽ ڪٿان آئين ڪيئن آئين ائين نه ڪر ڪري کڻي وڃي ڏي گرنار جا وڻ نه ڏيکاريني. مون کي پرواهه ڪانهي ڪا. هن مهل ته هيئن هيئن ٿي ڪرين اوڏي مهل جيڏي مهل ايندينء نه. بابا ائين نه ڪر. اولالا. آستي. بابا آستي نيون ڪونه ڪندا. باقي تيز. جتان آيو گهوٻو زمين پٽيو ويندو. او بابا ائين نه هل ماڻهو چوندا الائي خيرات وٺڻ آيو الائي ڇا. ڇڏ چريا. مون کي ته ائين ٿو لڳي ماڻهو چوندا الائي پيء ٿو ڳولي الائي ڇا. نه پيء آ منهنجو معتبر. چري ائين جا. ائي مون کان مذاق. پيء جي نالي غلطي ڳالهائين ڏٺي. مذاق ٿي ڪيائين. ڪاٿي منهنجي ڀولي. اهڙو چنبو هڻي سنگهه ڪڍنديس. مان هنن ڏي ٿي وڃان اجي اچ. اجي ڏي چريو ڇو آهين اجو ڀائو ٻيو ڪهڙو آهي جيڪو اجي وارو ڪم ڪري اچي. سولنگي اهڙا اٿئي پوئين پاسي تائين ڄڻ ڳوڻ ۾ ونگا پيا پون. نه ڳوڻ ڀرجي نه جان ڇٽئي. منهنجي ڳالهه ته ٻڌو مون سان مذاق نه ڪيو بس. مذاق مان ڪونه ڪيان مان حقيقت ٿو ڪيان اهو گهڻا ڪلوميٽر هلندين؟ مان 8.5 ڪلوميٽر. ڪوڙي ڪوڙي جي ڌيء آ بابا. چو ماڻهي جي ڌيء آن ڇا؟ مون کي چئي مان نئين آن. نه مان پڇانس ٿو نه. ها ٻڌ. ڀلا ايريا اهو پهريون پهريون دفعو معنيٰ ڇا پيو ٿئي؟ پهريون پهريون دفعو ڇا پيو ٿئي؟ ڇا پيو ٿئي معنيٰ جيڏي مهل اهو جيڪو آهي سو ڀائو وارا سمجهي ويا. ائين ڪري سمهي پياسين جيئن تو ڪيو. نه اهو سمهي ته پئي هئين. سمهڻ کان پوء ڇا ٿيو؟ سمهڻ کان پوء اهو گهوٽ کان پڇ. اڙي گهوٽ نئون آ اڃا اڄ چڙهيو آ ڏاڍو. اهو يار ڳالهه ٻڌ. ها. هاڻي مان اهو ٿو چوان ڇوڪري کان پڇا ڪر شادي ڪنهن سان ڪندي؟ آ ڇوڪري چائي. ڪنهن تي راضي آهين؟ هيڏي اچين ته به صحيح آ. اوڏڪي ڀت اٿئي. ها مان گريس جو ڪم ڪندو آهيان. الائي مون کي ته چئي ٿو مون وٽ وڏا بنگلا آهن. هن وٽ بنگلا؟ بنگلا مون وٽ وڏو بنگلو آ پر ڇت ڪانهيس ڪا. ڪوڙ ٿو هڻي گڏهه آ پٽ. صبح جو وٽو کڻي مهرابپور ۾ پنندو آهين وري بنگلا. ائي مئا اها مان هن سان ٿي ڪيان نه ته پوء. اي ڪوڙ اٿئي. هي معنيٰ جيڏي مهل بس ۾ چڙهندو آ نه پوڙهين جون ڳنڍيون ڇوڙيندو آ ان مان 10 10 رپيا ڪڍندو آ. ٻجهو تون ٿو ڏسين يا مان ڏيانس؟ بس تون شروع ڪر مان پويان توکي ٿو ڏئي ڇڏيان. ڊبل ٿي وڃي. هاڻي منهنجي ڳالهه ٻڌو. ٻڌاء. منهنجي دل توتي ٿي چئي. مون تي ته چوندي نه. سهڻو ڪير آ. سهڻي جي ڳالهه ناهي پٽ سڄو ڪم بٽڻ تي آ. ها سهڻو ڇا چيو آ؟ يا الله سائين اهي پيء کي مار منهنجي اجازت اٿئي. نه نه چئو ماري. جڏن جو ڀڪ کائيندو ني. اهو تون جڏو. تڪڙ ڪر. ڇو ڇا ڇا مچڪار لڳي ٿي يا؟ خوشبو ٿي اچي هيڏانهن. بابا. ايندي نه. اجي ڏک ٿو ڪري. بابا. اجي اچ يار. هلي آ. پڪوڙا ڪونه کائيندو آهين يا؟ ڇڏي جو بابا اجي کي ڇڏ اچو. ڀلا جليبي جليبي. شرم اٿئي ڇا؟ بابا. ڪري ڇا ٿو؟ اجي کي ڇڏ اچو پاڻ ڊڊو واري چارجر تي چارج ٿيندو اٿئي. ڏسيندو نه مون کي ڏٺو اٿئي. اهو چارجر ڪهڙو لڳندو اٿئي؟ مون کي چارجر لڳندو آ سنهي پن وارو. ٿلهي پن وارو جيڪڏهن لڳي وڃي ته هلي ويندو. جڳهه مان پاڻهي ٺاهيندوسانس. مون وٽ آهي سنهي پن وارو. نه نه اهو ويو نوڪيارو. ها. هاڻي ٿوري پتلي آهي ائين ڪري ٺيڪ ٿيون ٺوڪڻو پوندو آ. اڇا. ها نه. هل منهنجي ڳالهه ٻڌ. ڇا ڪندي؟ هاڻي هن کي موڪل ته ڀلا ڪو خذمت ڪيو نه منهنجي. تون وڃ. ها. موري مان چانهه وٺي آ. موري مان ڪنهن وٽان؟ بس جيڪو هجي اتان چانهه وٺي آ. هتان کان موري ويندو ته ٺري ويندي رستي ۾. ۽ ٻڌ، هڪڙي چانهه ۽ هڪڙو زيتون وٺي آ. زيتون ڪنهن جي لاء؟ زيتون تنهنجي لاء، چانهه مان پيئندس. ۽ ڀلا ڪيڪ ڪنهن جي لاء؟ ڪيڪ، ڪيڪ کائيندينء؟ نه نه اهو مون کي ڪونه وڻندو آ. ڀلا توش؟ ڪهڙو توش؟ توش اهو ڪونه هوندو آ، ائين ڊگهو ۽ پوء وري. اجي، اجي جهڙو. اجي وٽ اهو آهي. منهنجي ڳالهه ٻڌ اهي نه، منهنجي لاء بسڪيٽ وٺي اچجان. ڇا؟ بسڪيٽ. ڪهڙا اهي گول مول وارا؟ اهي گول مول وارا. گول جيڪو هيئن آهي. اهو رياض چنڙ وٽ اٿئي. نه نه اهو مون کي نه کپي. نه ڀلا اهو جيرا پلس. بابا! بس ڪيڪ ڇوڪريء لاء. ها. جذبات ۾ ڪيڪ تنهنجي لاء. هيئن ڪر پوء اهي هتي ڏيس. نه وٺي ٿو اچان. نه ڀلي ڏئي وڃي. Good bye. اهو نياڻي ٿورو هيڏانهن اچ. ها. اهو. مڇر ٿو مارين ڇا؟ اهو ٻڌ. هڪڙو منٽ. ماڻهو ڇا چوندا پرائي. ماڻهو ڇا ڪندا؟ هي ڇا ٿو ڪرين؟ مان اصل ۾ پراڻن ڪارن جو معنيٰ اهو جيڪو آهي سو ڪاريگر آهيان پويان نٽ مان نئين ڪار ٿورئي آهيان مان مائي آهيان. مائي آهين؟ ها. سو هاڻي هڪڙي ڀلي جانچ ڪري ڏيکار. ها. دوستن کي. ها. ٺيڪ آهي مان هيڏانهن اجي سان ملان ٿو. ها. تو ۾ سي وجهي ٿو. نه اها ڳالهه صحيح آ تواري. ها. مون سان گڏ تون به ڊانس ڪر نه. مان به ڪندس نه. نه ڀلا هيئن ڪر. ها. پنهنجي ڇوڪري کي گهراء ته بس منهنجو منهن ڏسو نه. اچ. اهو هل ڇورا نڀاڳا هيڏي آ. هلي آ ڏسين ته اچي. ابا. اڙي اي. مون آ ڪتو پويان پيو ٿئي ڇا ماڇين جو. چيم هوٽل واري ڏي ويس چيائين ته کير ڪونهي ڪو مون چيو ڀلا پنهنجو پاڻ کي ڏوهي ڪاڙهي ڏي. انهيء جي ڪير پيئندو ڌپ؟ نه نه ٿورو گهاٽي چانهه سٺي ٿيندئي. منهنجي ڳالهه ٻڌ، هاڻي تان هاڻي تون ٻوٿ ڏيکار بس. پنج ڳڻيو پرتي منهن ڪري پي پنج ڳڻ. پنج ڳڻيان؟ پنج ڳڻ. ڏيجان بابا تياري ڪيان. ها. هڪ. ڏيڍ. ٻه. پوڻا ٻه. سوا ٽي. 2:55. 4:55. پنج. 5:30. ڪاڏي وئي؟ ڇڙا کيسي ۾ ته ڪونه وجهي اٿئي. نه ڪٿي آ، هيڏي آهي ئي ڪانه ڀاء. اڙي هي ته قيامت جي ڀولي آ ڀاء. نه مان اهو نه آهيان. اجي توکي شابس آ هيڙن کان ڪم ٿو ڪڍين. مان نه آهيان، مون کي ماء ايڏي بددعا نه ٿي ڏئي سگهي. اجي ويو هليو کجي ڏيکاريائين. مان وڃان ٿو. هيڏي آ، ماء اٿئي، ماء اٿئي، ماء اٿئي. بس تون معنيٰ سمجهه جهاد ڪرڻو اٿئي. تون سورا ڳول خبر پئجي ويندي. ها ڏسان ٿو ڪاڏي ٿي وڃي ڪاڏي ٿي وڃي. ڳالهه ٻڌ هاڻي هيڏانهن ٿي بيهه. سڄي عمر اسان پيء پٽ لوڙينداسين پوء به چندي واري پيتي ڪونه ڀري سگهنداسين. تنهن کان ٿڪ ئي کوڙ ٿي.